بلوچستان ءِ دمگ تربت ءَ عوامی تحریک ءِ سروکانی راجی راہشون مولانا ہدایت الرحمان ءَ گوادر ءَ 15 نومبر ءَ ننداک ءِ درگت ءَ یک دیوانے کت۔ دیوان ءَ 15 نومبر ءِ دھرنا ءِ بابت ءَ گوشت۔ چونکہ شما سرپد ئے کہ 30 تاریخ ءَ جو مولانا ہدایت الرحمان صاحب ءِ جرگہ بوتگ ءَ، گڑا آئی ءِ توکا ما 15 نومبر 2021 ءَ تک گورنمنٹ ءَ را ڈیڈ لائن داتگ ءَ کہ مئے مسئلہ جو مئے چارٹر آف ڈیمانڈ ءَ ما داتا، آئی ءِ واسطہ سوچ بچار کنگ بہ بی اور اے مسئلہ حل کنگ بہ با عوام ءِ۔ چونکہ انگتا تک وہ ہچ نہ بوتا۔ اور مولانا صاحب ءَ 15 تاریخ ءِ دھرنا اعلان بھی کتا گوادر ءَ۔ گڑا ما، منی جو سنگت استاں ہرچی عوامی تحریک ءِ اور پورے مئے مکران ءِ غریب الناس عوام انشاءاللہ تعالی بھرپور طریقہ یا اے دھرنا ءِ انشاءاللہ حمایت ءَ کنت، عوامی تحریک مولانا صاحب ءِ دھرنا ءِ حمایت ءَ کنت اور انشاءاللہ ما ذاتی طور پر وت اور منی جو ہرچی سنگت و ساتھیاں اور پورے عوام الناس ءَ گوں ہمے دستبندی ایں کہ آ وتارا اے دھرنا ءِ توکا شریان سرا شامل بہ کن انت۔ تمپ، مند و رودبن، ملانٹ، بلیدہ، زامران ءِ و کلیں بلوچ مہلوک ءَ گوں دزبندی کنیں کہ بیاینت و مولانا ہدایت الرحمان صاحب ءِ دھرنا ءَ شریک بہ بنت و اے مسئلہ ایوکا گوادر ءِ نہ انت، اے مسئلہ پوریں بلوچ ئیگ انت، بلوچستان ئیگ انت اور بلوچ قوم ئیگ انت۔ اور انشاءاللہ مارا یقین انت مئے دھرنا کامیاب بی اور شریں شکلی ءَ ما کامیابی حاصل کنیں۔ چونکہ 15 روچ ءِ ڈیڈ لائن حکومت بلوچستان ءَ اور کمشنر مکران ءَ دیگ بوتگ ءَ، تو آئی ءَ وتی ڈیڈ لائن پورا بوتا 15 روچ ءَ، 15 نومبر ءَ، تو آہاں تنی تاریخ توکا کوئی دگہ عوامی مسئلہ حل نہ بوتا اور ایشرا چہ عوام مزید انتشار توکا ایں، عوام مزید مشکلات گیش بوگا ایں، علاقائی سطح ءَ مردمانی مشکلات مزید اضافہ بوتگاں اور سرکاری سرپرستی ءَ چہ یک کمیٹی یک جوڑ کنگ بوتا بے بنیادیں، تو ایشرا گوں عوام ءَ ہچ وڑیں چی نیں، تو عوامی تحریک کو اگوں وتی آدگہ اشتراکی عمل ءَ کہ شریک انت، آ یونین کہ ہستاں، آ بالکل مولانا ہدایت الرحمان ءِ گوادر ءِ دھرنا ءَ بھرپور شرکت بھی کننت اور بھرپور آئی ءِ حمایت ءَ کننت اور پوریں بلوچستان ءِ عوام ءَ گوں دستبندی ایں کہ آ وترا اے دھرنا ءِ توکا شامل بکن، چونکہ اے دھرنا ایوکا گوادر ءِ عوام ءِ نہ ایں، انچو کہ ساحل ئیگ ایں، ہمینچو بارڈرانی ایں۔ دیوان ءَ یعقوب جسکی، وسیم سفر، صادق فتح، مختار انور زامرانی، یونس عیسیٰ، میران رستم، ظفر فتح، ملا طیب آوار، ملا طیب، ابراہیم زامرانی ساڑی اتنت۔ سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔